همراهه زخمي ٿيو آهي. ڇا فارملٽي پوري ڪرڻ جي لاء مان اهو ڪوڙ هڻان ته ان کي پنهنجي بندوق جي گولي لڳي آهي يا اجايو ڪنهن ٻئي جي مٿان الزام هڻان؟ اڄ ڏينهن تائين مون اهڙا ڪم ناهن ڪيا، جيڪو مون پنهنجي اکين سان ڏٺو آهي ۽ جيڪا حقيقت آهي. توهان اين سي داخل ڪيو. جيڪڏهن مراد ۽ اسان جي وچ ۾ ڳالهيون ٿين ٿيون ۽ اسان جي وچ ۾ ٺاهه ٿي ٿو وڃي ته پوء ان ڪيس کي خارج ڪبو. انهن جي ڳالهه ته صحيح نڪتي، پر تون اهو سوچين ٿو ته مراد وارا اتي ڪيئن پهتا ۽ انهي ڳالهه جي مراد وارن کي خبر ڏني ڪنهن؟ ادو علي خان انهن جي قبضي ۾ آ. هاڻي نقصان يا فائدي کي ڪونه ڏسندس. جيڪڏهن دلير هوندا نه ته پنهنجي تڏي جو مان رکندا. باقي جيڪڏهن بيغيرت ٿي ۽ تڏو وڃايو نه ته انهن کي منهن ڏيڻ جي سگهه مان به رکان ٿو. اين سي داخل آهي مون سائڻ. ان ڪيس کي ئي مان ختم ڪرائي ڇڏيندس. پر ٻي ڳالهه ته هاڻي ان مراد کي يقين ڏيارڻ ڏاڍو ڏکيو ڪم ٿي ويو.